يا رب آل محمد وعجل فرج آل محمد نظر ڪني في سبيل الله يا ڪاشف الڪرب يا مجلس الاسلام اڪشف تعبير بحق اخيڪ المحسن يا باب الحوائج عباس سلام سلام ادر ڪني ادر ڪريم الله واسطه يا آل محمد the عزت و عظمت دا بانيان مجالس دا اے پاک تڏا وچھایا اپنی کریم بارگاہ اچ قبول تے منظور فرما۔ میرا مولا اس تݙے نوں تا قیامت آباد تے شاد فرما۔ میرا مولا پورے ویڑھے دی محنت اے۔ میں ہر گھر دا فرد یا خدمت واسطے ݙیہدا پیاں یا نوکری واسطے ݙیہدا پیاں۔ میݙا مولا انہاں ساریاں دی نوکری اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرمائے۔ میݙا مولا صدقہ آل محمد دا اس تݙے نوں تا قیامت آباد تے شاد فرما۔ میݙے بھرا دی روزی رزق اچ برکت عنایت فرما۔ میݙا مولا اے جتنے عزادار ٹر آئن انہاں دا قدم قدم اپݨی کریم بارگاہ اچ قبول فرما۔ میں سمیت تمام ذاکر علماء دی نوکری منظور تے مقبول فرما۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے باآواز بلند صلوات۔ میݙا سوہݨا بھرا موجود ہے حسنین عباس بھٹی صاحب میݙے بعد او نوکری ݙیسن۔ او ساݙے مہمان ہن اساں اوندے میزبان ہیں۔ میں دعا پیا کرینداں مولا اونکوں مزید ترقی عطا فرماوے، زبان اچ ہور تاثیر عطا فرماوے، ہر مشکلات توں مولا محفوظ عطا فرماوے۔ طبیعت حاضر ہے میں نوکری شروع کراں۔ ہک سوہنی صلوات پڑھو بابا۔ آباد رہو، سلامت رہو۔ چار سطراں تہاڈے حوالے پیا کرینداں۔ یزید مردہ تھا مردہ ہے مردہ ہی رہے گا۔ توجہ۔ میں تہاڈا مہمان نہیں میں تہاڈے گھر دا ذاکر ہاں۔ لیکن محنت چنگی ہے۔ ذکر سوہݨا ہے۔ ذکر اعلی ہے۔ ذکر دے وارث عظیم ہن۔ توجہ کرو تے انشاءاللہ لطف حاصل۔ یزید مردہ تھا مردہ ہے اور مردہ ہی رہے گا۔ تھوڑا تھوڑا ڳالهايو مون سان. توهان جي مون سان نه ڳالهائيندا ته پوء حسنين عباس وارو سوچيندو ته جيڪو گهر جي ماڻهن سان نه ٿا ڳالهائين ته مون سان ڇا ڳالهائيندا. يزيد مرده ٿا مرده هي اور مرده هي رهي گا. حسين زنده ٿا اور زنده هي اور زنده هي رهي گا. آباد رهو سلامت رهو سلامت رهو. حسين زنده ٿا اور زنده هي اور زنده هي رهي گا تو لاک چلا گوليان. ڪٿان بم بلاس ڪريندا آهن، ڪٿان خودڪش حملي ڪريندا آهن، ڪٿان گوليان چلن، توجه هي ساريان the, ڪٿان پابنديان لاندا آهن، تيڏا هدف ته هڪ هي جو حسين حسين رڪ وڃي. ٻيا ڪهڙا جهڳڙا هي ساريان نال، توجه هي ساريان the, او ملعون تيڏيان ست نسلاں مک سگدیاں آهن. حسين دا ذڪر نئين رڪ سگدا. تون لاک چلا گوليان اي نسل يزيد. تون ته ثبوت ڏيندين جو تون يزيدي آهين. هاء توجه ساريان the. تون لاک چلا گوليان اي نسل يزيد هر عزادار ڪي سيني پي حسين لکا ئي رهي گا. هر بنده بولي حيدري. هڪ صلوات باآواز بلند مولا دی ذات. بس رباعيان گهٽ پڙهندا. خطبه به ڇوڙ ڏتئي تاڪه مين قصيدي سهڻي the سڻاوان. ٽر ڳيا محمد سم پيا علي. نا سمڻ آلا گهري نيند ستا. او سمڻ آلي دا سمڻا الله نو ايڏا پسند آيا. آواز قدرت آئي، آء بستر تي سمهڻ هلا، ايڏا سوڻا ستائين، اهو سوڻا وچيسين. مالڪ ڪيا ڏيسين، جهڙي مرضي آوي مانگ. علي مولا the آواز آئي، اتنا راضي ہیں ته وت تيڏي مرضي. وت تيڏي مرضي جو سڻي الله ني اپڻياں سارياں مرضیاں ڏي ڇوڙي. ہک رات دے سمن تے پوری کائنات، توجہ ہے ساریاں دی، ہک رات دے سمن تے اللہ نے اپنیاں پوریاں مرضیاں ڈے چھوڑیاں۔ اوں علی دی ساری زندگی دے جاگن تے اللہ کیا دیتا حسن ہے۔ توجہ سارے، مولا تعالیٰ بات ارشاد رکھے۔ بسم اللہ تعالیٰ۔ جڑا بستر تے ستا ہے نا سرکار مولا امیر علیہ السلام، کفار دا لشکر ہے، دور تو دیکھنا محمد نظر آوے، نزدیک آونا علی نظر آوے۔ کافی لمبا مضمون ہے، شارٹ کٹ پیا کرے نا۔ وقت واپس ایک بڑھڑے دے قریب آئے۔ چاچا اساں دی پہچان نہیں ہو سکتی، اساں سنجان نہیں سکتے۔ جڈا دور تو دیکھتے ہو محمد نظر آندے، قریب ویندے ہو علی نظر آندے۔ تو بزرگ کے ذرا جگاویں تاں ہاں، تاکہ اساں کو پک ہو ونجے محمد ہے یا علی ہے۔ جڈا وہ بڈھڑا آیا ہے نا، بڈھڑا دور تو کو محمد نظر آیا، جڈا قریب آیا چار پائی دے علی نظر آیا۔ او تو صحیح سلامت گئے، اے کیڑے ویلے جھندا ہے، کیڑے ویلے اٹھدا ہے۔ کمبدا ہویا قریب آیا۔ او آندے، چاچا کمبدا کیوں ہے؟ تا تھوڑو کند کھڑو ڳالهايو مون سان ته مان پڙهان۔ چاچا اي ڏڪين ڇو ٿو، پسينو ڇو آ، ڪرين ڇو ٿو، مرين ڇو ٿو، ڳالهاء ته مان پڙهان۔ جاڳائين ته هان۔ چئي ٿو توهان کي خبر ئي ناهي، مون کي خبر آهي هن جي پينگهي جي۔ هاڻي توهان اتي پهچو يا نه پهچو۔ چئي ٿو 13 رجب جڏهن مان سرمو کڻي پارائڻ ويم، انهي جيڪو ستو پيو آهي اهو جڏهن پينگهي ۾ هيو هڪ ڏينهن جو، ڳالهايو ٻولايو، ان هڪ ڏينهن جي طاقت اهڙي ڏيکاري مون کي، ههڙي چماٽ هنئي جو سڄي زندگي منهنجي جيڪا حالت آهي، مان هلان هڪ پاسي تي، ڏسان ٻئي پاسي۔ ڳالهايو، پهتو اتي يا نه؟ حيدري ڪيئن جڳايان، مون کي ڪوئي موت کنيو آهي جو مان جڳايان؟ اهو بچپن ياد آ، هاڻي ته جوان آ۔ اچا هاڻي پڪ آ ته علي آ۔ سڀ هليا ويا جڏهن ٻڌائون ته پڪ علي آ۔ ڳالهايو، علي جي سامهون ڪوئي بيٺو ئي ناهي۔ ڳالهايو ٻولايو، علي آ۔ جڏهن رات ستو ۽ وري جاڳيو، سڀئي دشمن ته ڀڄي ويا علي جو نالو ٻڌي۔ ڪوئي ڏسي، ڳالهايو ٻولايو، سڀ ڀڄي ويا۔ ڪجهه پنهنجا هيا جيڪي بيهجي ويا، جنهن جو نالو هو سلمان، ابوذر، قمبر۔ ڳالهايو ٻولايو، جيڪي بيٺا هيا اهي ٺريا به سهي، مبارڪون به ڏنائون ۽ هٿ به چميائون، پير به چميائون۔ ڳالهايو ٻولايو، يا علي مولا، هڪ رات جي، سلمان ٿو چئي، مولا هڪ رات جي سمهڻ ۾ سڄيون مرضيون خريدي ڪر ڇڏ۔ مولا ٿورو هڪ سوال آ۔ ها سلمان ڪر۔ مولا ٻڌاء ته سهي تان ستو ڪيئن؟ هڪ پاڻهي سمهندو آ، هڪ سمهاريو ويندو آ۔ جنهن کي ننڊ نه ايندي آ ته اهو وري ننڊ واريون گوريون کائيندو آ۔ ڳالهائي ٿو نه؟ هڪ سمهندو آ، هڪ سمهاريو ويندو آ۔ هڪ وري ٻچو هوندو آ جيڪو نه سمهي پوء ماء لولي ڏئي سمهاريندي آ۔ ڳالهايو ڳالهايو، ائين سلمان سوال ڪيو، مولا ٻڌاء ته سهي توهان کي سمهاريو ڪنهن ۽ توهان ڪيئن ستؤ؟ جيڪو علي جواب ڏنو، قصيدو ٻڌايان؟ سڀني جي مرضي آهي پڙهان قصيدو؟ هٿ بلند ڪري حيدري صلوات گڏجي پڙهو مولا جي ذات تي۔ مولا تو فرمائے، کہا یہ علی نے محمد کی جا پہ، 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 محمد کی جا پہ، کہا یہ علی نے محمد کی جا پہ، کہا یہ علی نے محمد کی جا پہ۔ میں سویا نہیں ہوں، سلایا گیا ہوں۔ کہا ہتھ سلامت جن جيڪي عشق علي ۾ هٿ مٿي ٿا ٿين، دعا ٿو ڪريان۔ روزي سمجهندا. سڀئي زواري ڪيو، توجه آهي. عيد جو ڏينهن حسنين شريفين ناني وٽ آيا. نانا دنيا جي امير ترين پٽن وٽ ڀليون ڀليون سواريون، نانا اسان جي سواري ڪٿي آهي؟ ڳالهاء ته مان پڙهان. پاڪ محمد سوچڻ ۾ مصروف آ يا الله جي وحي نازل ٿي، منهنجا محبوب منهنجي حسنين کي اها سواري ڏي جو ڪائنات ۾ ڪنهن کي نصيب نه ٿئي. مان قربان وڃان، ڪائنات جو مطالعو ڪيو پاڪ محمد مصطفيٰ اهڙي ڪوئي سواري نظر ئي نه آئي. مصطفيٰ کي ڳالهايو ٻولايو پاڪ محمد پنهنجو پاڻ کي جهڪائڻ سڄي تي حسن کي کنئي کٻي تي حسين ٻئي شهزادا چيو نانا نانا انهن جي سواري کي مهارون نانا اسان جي سواري جون مهارون ڪٿي آهن ڳالهايو ٻولايو پاڪ نبي اهي زلفون کوليون جن زلفن جا الله قرآن ۾ قسم کنيا والله جو زلف ڳالهايو ٻولايو مان قربان وڃان وري حسنين جا ناز ته ڏسو ڪائنات قربان ڪيان حسنين جي حسنين ٿا چون نانا جيئن هنن جي سواري ڳالهائي ٿي ڳالهائي ته مان پڙهان نانا ائين اسان جي سواري ڳالهائي نه ٿي پاڪ نبي اونئين ڳالهايو جيئن ٻين جي سواري ڳالهائي مان قربان وڃان هاڻي فڪر تي غور ڪجو جڏهن سهڻا لڳا نه حسنين پوء مجمع مڪس هيو. ڳالهائي ته مان پڙهان. مجمع هيو مڪس، پنهنجا به هيا، پرايا به هيا گڏ. ڳالهائي ٻولهائي جڏهن حسنين سهڻا پيا لڳن ۽ ايڏا ناز مصطفيٰ پيو کڻي، پوء جيڪي سڙيا اندر ۾ اهي ظاهر ٿيا، قريب آيا، چيائون ڏاڍي سهڻي سواري. هاڻي توهان نه پڇو توهان جي مرضي آهي. ڏاڍي سهڻي سواري، ڏاڍي سهڻي سواري. جڏهن بار بار چيو نه ڏاڍي سهڻي سواري، جيئن سلمان ۽ قمبر بيٺا ها، انهن جا مونڊا هلائي چون ٿا انڌا ٿي ويا. اکيون ناهن، هوڏي ته ڏسو جيتري سهڻي سواري آ. بسم الله بسم الله ڪيا، جيتري سهڻي سواري آ، سوار ڪيڏا سهڻا آهن. مان قربان وڃان، هاڻي توهان کي فقرو ٻڌايان، جنهن جي دل ۾ علي وسي ٿو، جنهن جي دل ۾ حسن حسين جي محبت آ. فقري تي غور ڪجو ڪيئن بابا. مديني ڪي بازار ڪو ڪوئي ديکي مديني ڪي بازار ڪو ڪوئي ديکي محمد ڪي حسوار ڪو ڪوئي ديکي محمد ڪي حسوار ڪو ڪوئي ديکي نبي ڪهه رهي هين مين ان ڪي سواري نبي ڪهه رهي هين مين ان ڪي سواري ها بنا خود نهين هون بنايا گيا هون. مين سويا نهين هون. سلايا گيا هون، لفظ لفظ ياد هجي، مين سويا نهين هون، سلايا گيا هون، بنا خود نهين هون. ڳالهايو، جي ڳالهائيندؤ ته زباني کلندي، جي نه ڳالهائيندؤ ته پوء سال ليٽ ٿي ويندو. ڪندؤ صحيح پر ليٽ. ان کان ڀلي ڳالهه آ ته پهريون نه هلو. مولا توهان کي آباد رکي. ڳالهائيندا اچو ذڪر حسين ۾ ڳالهائڻ وڏي عبادت آ. مان ته دعا ڪندو آهيان اها زبان هجي ئي نه. ان کان جو پيٽ ۾ گونگو ڄمي ها ته چڱو هو. مان قربان وڃان. فڪري تي غور ڪجو. مين سويا نهين هون سلايا گيا هون. بنا خود نهين هون بنايا گيا هون. هاڻي جيڪو فقرو آهي ان جي تشريح نثر نه آهي. مان ڏسان ته مون سان گڏ پرواز ڪير ٿو ڪري ۽ هتي سيال موري ۾ رهي ڪير ٿو. اچو ته مان توهان کي عشق علي ۾ پرواز ڪرايان. فقري تي غور ڪجو ڪي بابا. ڪسي ني لحد ۾ ڪسي ني يه پوڇا ڪسي سي لحد ۾ ڪسي ني يه پوڇا نبوت ڪو ڪيون ڇوڙ ڪر قبله ڀاگي. هر بنده ڪو هاٿ بلند هو. آباد رهو سلامت رهو. ڪسي سي عهد ۾ هو ڪسي ني يه پوڇا ڪسي سي عهد ۾ ڪسي ني. ميڪدي ۾، ها شيطان ڪي غلطي ڪها شيخ جي ۾، ها شيطان ڪي غلطي. ها مين ڀاگا نهين هون ڀگايا گيا هون. هات والا هات والا بسم الله بسم الله. مين ڀاگا نهين هون. هڪ پاڻ ڀڄندو آ، ٻين کي وري ساٿي ڀڄائيندا ته هيڏو نه وڃجانء، هيڏو وار هيڏو ڀاڳيا، لک دفعا مقرر بڻا، هيڏو ڀاڳيا نه هي رستو خالي آ. ڳالهايو ٻولايو. مان قربان وڃان، لک دفعا پڙها ڪي بابا ڪسي سي عهد ۾ ڪسي ني يه پوڇا، ڪسي سي عهد ۾ ڪسي ني يه پوڇا، نبوت ڪو ڪيون ڇوڙ ڪر قبله ڀاگي، ڪها شيخ جي ۾ هي شيطان ڪي غلطي. منهنجو ڏوهه ناهي. ۾ هي شيطان ڪي غلطي. ها مين. ڪيونڪه جڏهن هٿ کولسن ته دعا به هٿ کولنديس. جڏهن دعا ئي دربار چ منسو ته خالي ڪٿان ويندي؟ اتان ته بس پنڻ آوي. تڏهن ته سرڪار لطيف چيو ته پاڻ ايندم هو ڪجهه عام به اڳ ڀري ٿي آهي. هاڻي اڳ ڀري اها اسان جي دعا آهي. جڏهن دعا گهرنداسين ته مالڪ قبول ڪندا. سڀني جي مرضي آهي ڪربلا جو قصيدو پڙهان. هر سال اربعين تي ويندو آهيان، ڪافي زمان مون سان گڏ، جيڪي چهرا منهنجي سامهون زمان مون سان گڏ هليا ۽ اتي منهنجا قصيدا ٻڌم. هر اربعين جي بدلي ۾ حسين مولا مون کي قصيدو عطا ڪندو آهي. پهريان قصيدو مليو آهي جڳ ۾ سهارو مولا حسين جو. وري ٻئي سال اربعين ڪري موٽيم ته ٻيو قصيدو مليو نجف کان ڪربل پنڌ ڪري ڏس مولا جي سرداري. وري هاڻي هي جيڪو ٽيون سال آهي اهو اربعين پابنديون لڳي ويون، بارڊر بند آهن، اسان جا هانت ڦاٽن ٿا، مولا اهي بارڊر کول ته اسان ڪربلا وڃون. هاڻي مان توهان کي جيڪو قصيدو پڙهي ٻڌايان ٿو اهو مون کي مولا ايڊوانس عطا ڪيو آهي 9 محرم تي. مان پنيو مولا اهي بارڊر بند آهن، قصيدو مون کي ايڊوانس ڏي ته مان عزادارن کي ڪربلا وٺي هلان. سڀني جي مرضي آهي پڙهان ڪربلا؟ سڀني جي مرضي آهي؟ گڏجي صلوات باآواز بلند. ڪربلا ڪربلا. سڀ هلو ڪربلا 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 سڀ هلو ڪربلا ڪربلا سڀ هلو ڪربلا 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 هلو ڪربلا. جنهن کي هلڻو آ هٿ ٻڌو نه هٿ کوليو. ڪربلا سڀ هلو ڪربلا ڪربلا بلا سڀ هلو ڪربلا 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 سڀ هلو ڪربلا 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 سڀ هلو ڪربلا ڪربلا سڀ هلو ڪربلا. قسمت دے وچ ڦير ڪوئي نئين. پنڌ ڪربل دا ڍير ڪوئي نئين. آپ وڃو ته وڃي نئين سگهدي، حسين سڏي تا دير ڪوئي نئين. ڪربلا ڪربلا. اڄ مان فقرو لکيو آ، جنهن فقري مون کي به روئاريو. جڏهن مقتل ۾ علي جون ڌيئون آيون، روئي ڪري پڇئون، سجاد، سجاد منهنجو ڀاء لٿو ته هتي هيو، ليڪن منهنجو حسين غريب نظر نٿو اچي. سيد سجاد روئي ڪري چيا، پڦي امان، اهو جيڪو سامهون پٿرن جو ڍير آ، ٽٽ. انهن نيزن جو ڍير آ، اهو تنهنجو ڀاء حسين. آء حسين، مولا توهان جي پڪار قبول ڪري. شام جو ٽائيم آ، جهولي ڦهلائي اها سائڻ راضي ٿيندئي، جيڪا پاسي تون هٿ نٿي کڻي سگهي. اها دعا ڪري چوندئي، اي مومن، تون منهنجي حسين کي ٿو روئين، مان محشر جي ڏينهن توکي روئڻ نه ڏيندس. صدقي، صدقي، صدقي. مان قربان وڃان، روئيندو يا دعا گهرندو يا سائڻ زينب قبول ڪندي. جڏهن ٻڌائين ته اهو منهنجو ڀاء حسين آ. علماء لکندا آهن، بزرگ ذاڪر پڙهندا آهن، بيٺل اٺ تان ائين لٿي جيئن بن بازو عباس لٿو هو. روئيندي روئيندي قريب آئي، سڀ بيبيون لٿيون. بيبي سلام ڪيو، ڀائرن منهنجو سلام. هاڻي روئاري اها ڳالهه ٿي، ڪوئي جواب نه آيو. وري چئي ٿي، ڀائٽين منهن جو سلام، پٽن منهن جو سلام. ڪوئي جواب نه آيو. منهنجي سائڻ ست قدم پري هٽي وئي. رس نارا هٿ بلند ڪيائين، روئي ڪري چيائين، ڀلي ڳالهاء يا نه ڳالهاء، شام جي قيدڻ جو هاء حسين، هاء حسين. مولا تنهنجي عزاداري قبول فرمائي. روئندو اچ جيڪو مان ويڻ لکيو آ، مون کي به روئاريو اٿئي، توهان به روئندو. مولا توهان کي آباد رکي. ڀيڻن ويڻ ڪيا، سڀ ڀيڻون آيون، سڀ بيبيون مقتل ۾ لٿيون. هڪ ننڍڙي سيڻ آ جنهن جو نالو سڪينه، جنهن جا ڪن زخمي، ڪنن مان خون جاري. ٻئي هٿ ڪنن تي ڏنائين. ڏسي ٿي ته ڀيڻون ڀائرن سان ڪيئن ڳالهائينديون آهن. آخر ۾ ڪيئن ملنديون آهن، لاش تي ڪيئن وهڻ ڪنديون آهن. جڏهن ڀيڻن وهڻ ڪيو، منهنجي سائڻ سڪينه روئندي روئندي بابي جي لاش ائين ستي جيئن ماء سان ڌيء سمهنديون آهن. لاش سمهي ڪري روئي ڪري چيائين، بابا، بابا، مون ڏي ڏس. مان سڪينه آهيان. بابا مان اها سڪينه آهيان جنهن کي تنهنجي سيني بغير ننڊ نه ايندي. مان قربان وڃان. سڪينه روئي ڪري چئي ٿي، ڇا بابا؟ بابا قيدڻ سڪينه جو آخر سلام. ڀيڻ موٽيندئي منهنجو وطن شام. بابا قيدڻ سڪينه جو آخر سلام. ڀيڻ موٽيندئي منهنجو وطن شام. منهنجو وطن شام. در لٽجي ويا ڪربل ۾ ڪن زخمي منهنجا ٿيا. ڪربلا ڪربلا هاء حسين ڪربلا. سڀئي هاء حسين چئو. ڪربلا هاء حسين. ماتم ڪري سڀئي چئو هاء حسين ڪربلا. هاء حسين ڪربلا. ڪربلا ڪربلا هاء حسين. منهنجي سائڻ سڪينه جيڪو نوح هاڻي مان نوح پڙهندم ان تي پٿرن به ماتم ڪيو آ، آسمان به رنو آ. مان قربان وڃان تنهنجي دل ته گوشت جي آ، نرم دل جو مالڪ آ، مولا تنهنجو پرسو قبول فرمائيندو. اگر ائين ماتم ڪجانء جيئن سائڻ سڪينه نوح پڙهيو ۽ ماتمي جيڪي ويٺا هو، عزادار جيڪي ويٺا هو، پهريون نوح ڪربلا ۾ سڪينه پڙهيو ۽ ماتمدار زينب ڪلثوم رباب. مان قربان وڃان. سڪينه روئي ڪري چئي ٿي، بابا! موت لاء سڪينه شام وڃڻ واري آهي. بابا! موت لاء سڪينه شام وڃڻ واري آهي. بابا! موت لاء. هاء بابا! موت لاء سڪينه شام وڃڻ واري آهي. بابا! موت لاء سڪينه. وڃڻ واري هي بابا موت لاء سڪينه وڃڻ وا. سڪينه چاچي جي پياري سڪينه چاچي جي پياري چاچي سان ناز ڪرڻ واري بابا موت لاء سڪينه شام وڃڻ وا هي بابا موت لاء سڪينه شام وڃڻ واري. جي بابا. مان نوڪر آ بابا. موت لاء سڪينه شام وڃڻ واري. حسين. وائن ڪيو، هڪ وائڻ سڪينه ڪيو. سڪينه روئي ڪري چيا، بابا او منهنجا غريب بابا، او منهنجا پرديسي بابا، بابا ٻڌاء تنهنجون رڳون ڪير ڪٽي ويو؟ هاء حسين هاء ماتم ڪر، سينو پيارو نه ڪر، مان قربان وڃان. وري جيڪو حسين سوال ڪيو اهو ڏاڍو ڏکيو. حسين چئي ٿو، سڪينه تون بابي کي ٻڌاء تنهنجا در ڪير لاهي ويو؟ مان قربان وڃان. سڪينه ماتم ڪيو آ، روئي ڪري چوي ٿي، چاچي کان بعد شمر در منهنجا لاهي ويو، شمر در.